اساں ولاگ شروع کیتے تاں ایمبولینس ویندی پئی ہے، اللہ خیر کرے۔ ویور چیک کرو، اس ٹائم بھرا تہاݙا پہنچا کھڑے تونسہ موڑ دی دھرتی تے۔ اے روڈ ایوے ویور، اے ویور ایوے مین روڈ ہے، سدھا ویندا پئے ݙے کوٹ ادو۔ تے اتھاں سامݨے ہک سولر ٹرالی وی کھڑی ہے، ماشاءاللہ کیا ہی بات ہے، کیونکہ اے جیڑھی دکان ہے ویلڈنگ والے دی ہے، تے شاید کوئی سیٹنگ میٹنگ کراوݨ آیا ودا ہوسی۔ تے ویور اس ٹائم بھرا تہاݙا پہنچا کھڑے موٹر سائیکل شو روم تے۔ ویور ݙیہدے پئے وے ٻاہر ہی موٹر سائیکل کھڑے، ݙو اندر ہی کھڑے تھئے۔ تے اندر جیڑھے کھڑے اساں اے ݙیہدے سے، کیونکہ بھرا تہاݙے دا جیڑھا روح تھیا ودے نا نویں موٹر سائیکل گھنݨ تے۔ اے ویور چیک کرو، ترے بائیک لڳے کھڑن۔ تے اجمل شاہ سرائیکی وی میݙے نال ہن، تہاݙے ٻیٹھن تھئے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں ملک جاوید، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل عباس منڈا۔ اتھاں کے جیڑھے ہوندے نا ساݙے دوست ہن تے جاݨ پہچاݨ ہے تے او تاں ہݨ جنہیں کوئی نا۔ میں کہ پچھے بھائی ہوݨی کولوں سلام دعا کیتی میں۔ کیا حال ہے پیارے بھائی، ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ مصروف تاں نہیں وے ٻیٹھے؟ او، او، پیارے بھائی لنگھ آؤ۔ ٹھیک، کیونکہ چاہ لے آئے ادھر۔ موٹر سائیکل دا پسند اے والی آئی کھڑی ہے۔ مرشد تہاکوں گرمی لڳی ودی ہے۔ مرشد ہوݨی کوں گرمی لڳی ودی ہے، ہوا لویندے پئن، پکھے دے تلے ٻیٹھن تھئے۔ موٹر سائیکل ݙٹھی سے؟ جی ہاں۔ ساکوں تاں ایہا خوش لڳدی پئی ہے۔ ویور اساں کافی دیر تے آئے کھڑے سے، موٹر سائیکل ݙٹھی سے، ترے موٹر سائیکل کھڑن، 24 ماڈل ݙیہدے پئے وے، ہک، ݙو، اے ترے۔ اے موٹر سائیکل صحیح لڳدی پئی۔ اچھا بھرا، تھوڑا ایندی ڈیٹیل شیٹیل ݙیوا، ایندی کیا صورت حال ہے، کتنا چلی کھڑی ہے؟ جیڑھا نمبر ہے پیا 2024 دے شروع دا ہے، بعد دا ہے؟ اے 23 ہے۔ اچھا۔ اچھا۔ او وی 23 بڑا چلی کھڑی ہے، نمبر لڳا کھڑا ہے سینٹر والے۔ سینٹر والی، اچھا۔ او پکا چلی کھڑے۔ اچھا، ٹھیک، ٹھیک۔ ہاں، ویور چیک کرو۔ اے نمبر لڳا۔ اچھا، کک مارو۔ اچھا۔ ہوا شوا کھڑی تاں صحیح سی۔ کھڑی صاف ستھری ہے۔ اچھا۔ پئے سوچیندے ہیں۔ مشورہ کریندے مرشد، ہݨ کیا صورت حال ہے؟ ہݨ جیڑھی درمیانی ہے نا بھائی، ایندا نمبر ہی لڳا کھڑے، تے اے پکا 24 ہے۔ او لیکن پٹی 24 والی ہے، ماڈل 23 ہے۔ تساں کیا آہدے؟ 24؟ اے والی؟ اچھا۔ اے چلی کیا نہیں کھڑی؟ اچھا، اوویں چلی کتنا کھڑی؟ کوئی چلی تاں کھڑی ہوسی۔ اے ویور چلی کھڑی وے، میں تہاکوں موبائل کر کے ݙکھاواں، چیک کرو ویور۔ 1513 چلی کھڑی ہے۔ جی۔ مرشد دا کشے کیوں نہیں چلی کھڑی؟ اچھا۔ زیرو موٹر سائیکل ہے۔ ایندی بھرا کوئی گارنٹی شرنٹی ہے، کوئی مسئلہ مسائل تاں کائنی؟ بالکل اوکے ہے، صاف گارنٹی کھڑے۔ اچھا، تہاݙے نال جاݨ پہچاݨ اساں نہیں کیتی، ساݙی جاݨ پہچاݨ ہوندی ہے مامے اکبر نال۔ تہاݙا کیا ناں ہے پیا پیارے بھائی؟ عمران ہے۔ اچھا، ماما اکبر تہاݙے کیا تھیندے؟ میں منشی ہاں میں۔ اچھا، گرمی وی ویور زور و شور تے پئی، بھائی ہوݨی کوں گرمی تھئی کھڑی ہے، میکوں بہت زیادہ گرمی تھئی کھڑی ہے، ݙیہدے پئے میݙے منہ تے، حالانکہ چھت تے پکھا ہی چلدا کھڑے، ٻاہر اتنی حبس ہے، فل گرمی ہے پئی ویور، نہ پچھو حال۔ ہݨ وت ویور اتھے ہی اساں کھڑے سے، ول مشورہ ششورہ کریندے ہیں، سوچیندے ہیں۔ پیارے بھائی تساں ٻہو وت، میں بائیک شائیک ݙیہداں۔ ہاں، ݙیہدے ہیں صورت حال۔ ویور اساں ساری ڈیٹیل تاں تہاکوں ݙتی سے، ݙسا انہاں تریہے بائیکاں دی۔ تے ویور تساں وی مشورہ ݙیوے، ݙسائے کہ موٹر سائیکل میں اے گھناں، ایندا وی تہاکوں ݙسے سے، اوندا وی تہاکوں ݙسے سے، اوندا وی تہاکوں ݙسے سے۔ ہݨ تساں کمنٹ کر کے ݙسائے کہ کیڑھی موٹر سائیکل گھنݨی چاہیدی ہے۔ ہݨ وت ٻہندے سے، ہوا شوا لویندے ہیں تے بھائی ہوݨی نال ہی حال حویلا کریندے ہیں، ایندی قیمت ہی پچھدے ہیں، ایندی قیمت ہی پچھدے ہیں، اوندی قیمت ہی پچھدے ہیں۔ لیکن بائیک ساکوں جیڑھی خوش آئی ہے ویور، اے خوش آئی ہے، 24 ماڈل، تے مرشد وی ایں دے ہتھ رکھے۔ ارے جگہ چیک کرو، جیڑھے ڄاݨدے وے کمنٹ کر کے ݙسائے ویور، ویور۔ جنہیں کوں نہیں پتہ میں ݙسا ݙیواں ویور، اے دھرتی وے کوٹ ادو دی۔ ایں جگہ دا ناں ہی وے ریلوے چوک۔ اساں ہݨ اگر، ہاں، کیا ناں ہے؟ گھوڑا چوک۔ گھوڑا چوک ہے۔ اچھا، اچھا، گھوڑا ہݨ ہے چوک ہے نا۔ او ریلوے چوک ہے۔ کلمہ چوک رکھی ڳیا ناں نے۔ اچھا، ویور اڳے تاں گھوڑا ہوندا وے۔ اے ریسکیو والا دفتر ہے پیا۔ Welcome back viewer, اتھاں چیک کرو موٹر سائیکل والی منڈی چیک کرو ویور۔ اڄ کیونکہ اتوار دی ݙیہاڑ ہے تے موٹر سائیکل دی منڈی چیک کرو ویور، رش ہے پیا مین روڈ تے۔ مرشد گھندے موٹر سائیکل؟ اچھا، سائیکل کڈھواؤں چا۔ اچھا مرشد، اے ریلوے چوک۔ اساں ویور آئے کھڑے سے ریلوے روڈ تے، ساݙے سامݨے پیا ریلوے اسٹیشن۔ کتھاں ایہا دکان ہے؟ اساں آئے کھڑے سے بلال کمپیوٹر تے، تے ساکوں کم ہے پیا۔ چلو۔ جلݨے، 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 جلݨے۔ آگے دیکھ کے، آگے دیکھ کے۔ ویور رش تھی ڳئے۔ اس ٹائم اساں پہنچے کھڑے ہیں بلال کمپیوٹر شاپ دے اندر۔ مرشد ہوݨی تھک کے ٻہہ ڳئے ہن۔ تے وݙے تے پیسے سیلفی سٹکاں، ویور اے چیک کرو۔ اے سیلفی سٹک ہے، اے گمبل ہے پئی، سٹیبلائزر۔ ہݨ سوچیندے کھڑے ہیں کہ انہیں وچوں کیڑھی گھنوں، کیڑھی گھنوں۔ ہاں مرشد، ہݨ کیڑھی تے موڈ ہے؟ گمبل تے موڈ ہے، سیلفی؟ جیڑھی بلال کمپیوٹر شاپ ہے نا، کیونکہ دکان دا ناں وی کمپیوٹر ہے، بلال کمپیوٹر، بلال انہیں بھائی ہوݨ دا اپݨا ناں ہے۔ ݙیہدے پئے وے، اتھوں ساری جو ہوندی نا سیل پرچیز کمپیوٹر دی ہوندی ہے، لیپ ٹاپ، کمپیوٹر تے سارے۔ تے اساں آئے کھڑے سے اتھاں اپݨا کم شم کرݨ، کوئی سیلفی سٹک گھنݨی آسے، کوئی ڈیوائس شیوائس گھنݨی آسے۔ ہݨ ڈیوائس اتھاں ݙیہدے پئے ہیں مرشد، اے ڈیوائس چیک کرو، چار آئے پئے وے۔ ہک اے وے you phone دی بلیز، اے وی بلیز ہی وے، اے ہواوے دی ہی وے، اے وی ہواوے دی ہے۔ بھائی ہݨ اے کہ سارے ان لاک ہن، سارے جیڑھی سم پاؤ اوہا چلیسی۔ ہاں جی ہاں۔ ایندی ایہا خاصیت ہے بھائی ہݨ اے کہ جیڑھی سم پاؤ اوہا چلیسی۔ اے امپورٹڈ ہے، اے وی امپورٹڈ ہے۔ اے جیڑھے سارے اپݨے لوکل ہن، you phone والے پاکستانی۔ بھائی جان، انہیں تے ہݨ کیونکہ بھائی جو کسٹمر ہے، انہاں نوں حال وی نہ کریندے کھڑے۔ اچھا بلال بھائی، ہݨ انہیں چ ساکوں ݙیوا اپݨے پیار محبت نال اپݨی پسند دی ݙیو۔ اساں بیٹ the area, ساݙا حسن پور بیٹ، دریا سندھ والا علاقہ ہے۔ ٹھیک ہے، اچھی ڈیوائس۔ تے اے انہاں وچ امپورٹڈ ہن، اے کوئی صحیح خاص؟ تہاݙے کول کوریج نہ آسی تاں چینج تھی ویسی، مسئلہ کوئی نہیں۔ اچھا مرشد۔ صحیح ہے۔ کلیم ہی بھائی ہݨ گارنٹی ݙیندے پئے نا۔ تے جیڑھی بھائی جان انہیں چ یو والی چلاؤ نا، اے چلیسن۔ جیڑھی سم چلاؤ، زونگ، یو، جاز، جیڑھی چلاؤ۔ ٹھیک ہے۔ ویور چیک کرو، ویور اساں ہݨ ویندے پئے سے واپس۔ تے چیک کرو ویور، اے نہر والے کنارے پئن بݨدے، پھٹے شٹے لڳے پئن۔ واہ، کیا بات ہے۔ ہک فروٹ والا کھڑا تھیا۔ بھئی اے نہر چیک کرو ویور۔ ایندے تو روپے لڳے نے۔ پاݨی چیک کرو ویور، ایندا پاݨی ٹھڈا پئے۔ اساں ہݨ آ ڳئے سے کلمہ چوک تے۔ ایندا ناں ہے کلمہ چوک۔ سدھی سڑک ویندی پئی ہے، وچوں شارٹ کٹ ملتان تے سدھا لیہ۔ گودا صاحب، کیڑھے کم لڳے ودے ہو سائیں؟ اے شیر دا پتر آ۔ اے ہݨ ایݙو ٹر ٹر کیندی ہے؟ ایݙو آواز کیندی ہے؟ گودا ایں پینگ تے لڑکیا پیا ہئی۔ ویور لودھیں دے کم چیک کرو، ݙو دیوار تے چڑھ کے پینگ ݙیکھݨ اتھاں ونڄ کے جھڑدن۔ اے گودا اتھاں نہیں ݙٹھا ہوں لے۔ ہاں، اوہی ویلے عادل تاں میں ککڑ جو اتے پھکئی ہے، ککڑ دی چائی تے تھلے ہوئی ہے۔ اے جمپ ݙے ݙتے۔ اے شیر دا ٻچہ۔ تے میݙے ݙو پوپی کوں چیک کرو ویور۔ اچھا، میݙی پوپی کوں چیک کرو ویور۔ کھڑی ہے مزے نال، ہٹ، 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 لندی، ہٹ، ہٹ، ہٹ۔ تے ایݙو چھوٹے ٻچے کوں چیک کرو، گودے دے ݙو ٻچے، ہک ٻچہ دیوار تے چڑھیا ودے، ہک ایݙو تلے ودے تھیا۔ تے ایندے کم چیک کرو، ککڑ کوں وٹھی پئے وے جوان۔ ہیلو۔ ایکوں مرے نے کیا کرنے؟ پولیاں دی دھی ڄمی، انہیں چم چم مار گھتی، توں او کم تاں نہیں کریندا۔ ہیں؟ میکوں لڳدا ایویں توں ککڑ کوں بچیندا نہیں میں۔ ایکوں مریسیں پچھے جان چھڑیسیں، ہیں؟ انہیں کوں تاں پکڑ چا۔ او جیڑھا ݙو لودھاں ودن، ہک تلے ہک اتے۔ اتلی لودھ کوں ونڄ پکڑ آ، ونڄ۔ ویندا پئے پکڑݨ؟ آ ونڄ اڄ پکڑ کے ݙکھا ہاں۔ اڄ لوں ݙو چکی تے داݨے سٹ آواں۔ ویور ہݨ داݨے پیسے چیندے سٹیندے ہیں چکی تے۔ ساݙی سواری چیک کرو، کھوتا ریڑھی والی، اڳوں موٹر سائیکل لڳا ہے۔ تے ہݨ مغرب دی اذان وی ویور آ ڳئی ہے۔ پر بجلی کھڑی ہے تے میٹر تے لائٹاں ٻلدیاں کھڑیاں۔ تے میں ہݨ آیا کھڑا اس ٹائم اپݨی پچادھی زمین تے، لودھاں چیک کرو۔ لودھاں ساریاں میݙے نال ودیاں۔ اساں کیڑھے کم واسطے آئے سے، تہاکوں اے وی ݙکھیندے ہیں۔ ہݨ ویور اندھیرا تھیندا پئے، ساکوں کم ہے، اساں جلدی توں کریندے تے نکلدے ہیں۔ تے ویور سیم چیک کرو، سیم پہلے تھوڑی جئی ہئی، ول بارش آئی ہے، سیم زیادہ تھی ڳئی ہے۔ ݙیہدے پئے وے سارا پاݨی پاݨی ہے۔ اتھاں سڑک آوے ویور، سڑک ٻݙ ڳئی ہے۔ اتھوں اڄاں پاݨی کپے نے، ایݙے لاندا پئے سڑک دے پاسوں والا۔ اے چیک کرو، اے نکلدا پئے پاݨی، ایݙے ویندا پئے۔ گودا صاحب، سݨا، چس آئی ہے؟ ٹھیک ودے؟ اوکے دی رپورٹ ہے؟ خیر ہووی۔